قاضي قادن جو ڪلام فورٿ ايپيسوڊ. قاضي قادن جي نالي بابت صفائي. قاضي قادن نالي کي عام طرح قاضي قاضن ڪري پيو لکيو ويو آهي. سنڌ مان ڇپيل تاريخ ۽ معصومي ۽ تحفة الڪرام جي سنڌي ڇاپن ۾ ۽ تاريخ ۽ تمدن ۽ سنڌ وغيره ۾ به اهو نالو قاضي قاضن ڪري لکيو ويو آهي. پر ڊاڪٽر نبي بخش خان بلوچ جي مت موجب ان نالي جي صحيح صورتخطي قاضي قادن ٿيڻ گهرجي. مان پڻ ڊاڪٽر بلوچ سان شامل راء آهيان. ڊاڪٽر بلوچ سنڌي ٻوليء جي مختصر تاريخ ۾ صفحي 26 تي فوٽ نوٽ ۾ لکي ٿو. تاريخ معصومي فارسي جي متن ۾ قاضي قاضن ڏنل آهي، صفحا 200-204، پر خود مير معصوم جو هٿ لکيل تاريخ ۽ معصوميء جو نسخو موجود ڪونهي، جو هن جي نالي جي اصل صورتخطي معلوم ٿي سگهي. سنڌ جي ٻئي هڪ بزرگ محمد رضا ٺٽويء شاهه ڪريم جي سوانح ۽ ملفوظات جو ڪتاب بيان العارفين لکيو ۽ ان اصل نسخي جي بنياد تي ڊاڪٽر عمر بن دائود پوٽي شاهه ڪريم بلڙيء واري جو ڪلام مرتب ڪيو، جو 1937 ۾ ڇپيو. ان ۾ چار دفعا صفحا 26، 87، 92، 112 تي هن جو نالو قاضي قاضن ۽ هڪ دفعو صفحه 28 تي قاضن ۽ هڪ دفعو صفحه 36 تي لکيل آهي. ان مان ظاهر آهي ته سنڌ جي جن بزرگن آڏو قاضيء جا بيت هئا، تن سندس نالو قاضي ڪري لکيو آهي، جو صحيح آهي. قادن فقط قاضن جي ٻي صورت آهي. عربيء ۾ ٻاهرين لفظن ۾ آيل ڏ کي ڦيرائي ذ ڪيو ويندو آهي. هرياڻا واري دستخط ۾ به قادن ئي لکيل آهي. ڊاڪٽر بلوچ صاحب جي دليل ۽ هرياڻا واري دستخط ۾ مليل ان نالي جي روپ قادن سان ان ڳالهه جي ٻٽي تصديق ٿئي ٿي ته نالي جي صحيح صورتخطي قاضي قادن ٿيڻ گهرجي. हीरो ठाकुर तो दोस्तों इसमें हीरो ठाकुर दादा ने बताया है कि काजी कादन के नाम के बारे में उन्होंने सफाई दी है कि कई जगह पर काजी काजन लिखा गया है इनका नाम, और इन्होंने 3 किताबों का रेफरेंस भी दिया है, तारीख मासूमी, तुहफ़तुल किराम और तारीख तमद्दुन सिंध पाकिस्तान में, ये 3 किताबें लिखी थी जहाँ पर इनका नाम काजी काजन लिखा गया है। फिर उन्होंने रेफरेंस दिया है डॉक्टर बलोच की किताब सिंधी बोलिए जी मुख्तसर तारीख में, और पेज नंबर 26 पे बताया गया है कि फ़ारसी लिपि में तारीख मासूमी के हिसाब से काजी काजन नाम लिखा गया था। और फिर 1-2 जगह पर रेफरेंस इन्होंने और लिए जहाँ पर लिखा गया है इसी किताब में कि काजी काजन कुछ जगह पर लिखा गया है। और ये पहले जो लिपि लिखी जाती थी, यानी कि आप अरबी सिंधी में देखेंगे तो जो the होता है उसी के ऊपर अगर बिंदी ऐसे लगाते तो ज़ सिंधी में हो जाता है। तो हरियाणा में जो दस्तखत यानी कि हाथ लिखित जो भी पेजेस मिले थे वहाँ पर भी कादन ही लिखा गया है, वहाँ बिंदी नहीं थी। तो इसीलिए काजी कादन की जगह काजी काजन की जगह काजी कादन कहना ज़्यादा उपयुक्त रहेगा, ऐसा यहाँ पर हीरो ठाकुर दादा ने बताया है। धन्यवाद।